مخلوقا شوتی خیرخوا شوتی برادری یا شوتی قبیلہ ہمیں خواستہ کرے کہ شما مہربانی کنے نیشنل پارٹی را نوشکے تا بیازمانے پرچے کے دے میں آتگن مردم سکے الیکٹ بوتگن آ مختلف پارٹی دے بوتگن نئے کاف اشتگن نئے باپ اشتگن نئے آدگا پارٹی اشتگن آ ار پارٹی تا شتگن ار جاگا وانی او کر رستا وہ تی فائدہ گیا کرتگن شمولیت کو لیکن روچی اما ایچی یا فخریہ گوشت اگر نیشنل پارٹی نوشکے مخلوق ہمارا ہمیں چانس داتے ہما یہاں لکھنا کہ فاروق صاحب سوچ ہمیں قیادت ہے سوچ اور نوشکے خاطرہ مخلوق کے خاطرہ ہما ارچی سے کار بھی ارچی سے تکلیف بھی قربانی بھی ہما ایچی ہے تاہی دکھلی لو کے پارٹی سنگر تر نیشی تما کچھ نظریاتی طور تیارا ہما لنگڑی ہم برداشت کرتا اما سیری یہ سارا فخر نہ کرتا گن نہیں کرن یہ اگر شمائے سنگتن ادھا نشتا گن اما نیشنل پارٹی ہے اگر اما شمرو چی ارکے ہوتی دوستان ہوتی خاندان ہے تا ہمیں ور کبرن اما انشاءاللہ جوانی رزلٹ دے اور پرچے کے آزمائنوں کا دوارہ آزمائنگ اب بیوکوفی ہے ایشانہ آزمائنگ ایشان سنگتی کنگ ایشان دوارا موقع دیکھ من تو سندی نوشکی بدبختی اگر نوشکی عوام خوشحالی لوٹی ترقی لوٹی نیشنل پارٹی رسا مضبوط کر مہربانی کی